السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے وے؟ اڄ جو تہاݙے نال پہلے اساں شیئر کیتے سے کہ اساں ویندے پیوں موئے فقیر دی کھوئی تے، اپݨا اتھاں میلہ ہئی کوئی، میلہ ݙٹھے سے، انجوائے کیتے سے، تہاݙے نال ویڈیو وی شیئر کیتے سے اپڈیٹ دے نال۔ ہݨ اساں آئے ودوں گبر ارائیں۔ گبر ارائیں دے وچ اتھاں کر بڑا سی آہدن کہ بڑا اچھا پوائنٹ ہے، تے اتھاں کر سی کھوا ملدے بڑا مشہور پھکا کھوا۔ تے او پھکا کھوا کھاوݨ آئے ودوں، میرا بھائی، سارے کزن اساں آئے ودے سے۔ ایندے واسطے تہاکوں اتھوں دا ماحول وی ݙکھیندوں کہ گبر ارائیں دا دریا، دریائے سندھ ہے۔ گبر ارائیں ہک پنڈ ہے، اوندے نال لڳدے دریائے سندھ۔ دریائے سندھ تہاکوں ݙکھاوݨا چاہندوں اساں کہ او تساں دریائے سندھ ݙیکھو تے محظوظ تھیوو، انجوائے کرو۔ اے ہݨ اتھوں اگر اساں ویسوں واپسی تے کھوا وی گھن تے ویسوں۔ اے ہے ماحول دریائے سندھ دا۔ اتھاں کر کشتیاں ہن، پاݨی، سارا سسٹم ہے۔ باقی تہاکوں نال دے نال اپڈیٹ ݙیسوں۔ ساݙے ولاگ اگر پسند ہے، دیسی ٹیک، ہیکوں زیادہ توں زیادہ لوگاں نال شیئر کرو تے ٻی ڳالھ سبسکرائب کرݨا نہیں بھلݨا۔ سبسکرائب کریسو تے تہاݙا تعاون ہوسی، تعاون دا شکریہ۔ ٻیا اگر میرے دوست ݙیہدے پن، سپیشلی اگر انہاں دے کول ویڈیو ویندی ہے، کلاس فیلوز، دوست، تے تساں، تہاݙی مہربانی، تساں تاں سبسکرائب کر ݙیو۔ تہاݙے واسطے ویڈیو بݨیندوں، تساں تاں سبسکرائب کر ݙیو۔ باقی وی محنت کریندے پن انشاءاللہ، نال نال جیندے کول وی ویڈیو ونڄے سبسکرائب لازمی کرن۔ شکریہ۔